ناظرين پاڪستان ڪرڪيٽ ٽيم جي اڳوڻي ڪپتان شعيب ملڪ ٻي شادي ڪري ڇڏي آهي. شعيب ملڪ پاڪستاني اداڪار ۽ ماڊل ثنا جاويد سان نڪاح ڪري ورتو آهي. قومي ڪرڪيٽر نئين ڪنوار سان گڏ شادي جون تصويرون به سوشل پيج تي اپلوڊ ڪري ڇڏيون آهن. ميڊيا رپورٽ موجب شعيب ملڪ ۽ ثنا جاويد ڪجهه ڏينهن اڳ ڪراچي ۾ شادي ڪئي. واضح رهي ته شعيب ملڪ پهرين شادي ڀارتي ٽينس اسٽار ثانيه مرزا سان ڪئي هئي، جنهن مان کين هڪ پٽ جو اولاد پڻ آهي. ناظرين هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪيون پيا، پاڪستان ڪرڪيٽ ٽيم جي اڳوڻي ڪپتان شعيب ملڪ ٻي شادي ڪري ڇڏي آهي. شعيب ملڪ پاڪستاني اداڪار ۽ ماڊل ثنا جاويد سان نڪاح ڪري ورتو آهي. قومي ڪرڪيٽر نئين ڪنوار سان گڏ شادي جون تصويرون به سوشل پيج تي اپلوڊ ڪري ڇڏيون آهن. ميڊيا رپورٽ موجب شعيب ملڪ ۽ ثنا جاويد ڪجهه ڏينهن اڳ ڪراچي ۾ شادي ڪئي. واضح رهي ته شعيب ملڪ پهرين شادي ڀارتي ٽينس اسٽار ثانيه مرزا سان ڪئي هئي، جنهن مان کين هڪ پٽ جو اولاد پڻ آهي.